ما ادري ايش حصار يا ابن امي. خرجت زينب روح لها الفداء، وين؟ تبحث على جثة ابي عبد الله. اخي حسين، ان كنت حيا فكلمنا، وان كنت ميتا فامرنا وامرك الى الله. ما سمعت جواب من الحسين. الشاعر يصف لسان حال ابي عبد الله، قال اخويا يوجعني عمت عين صرت تالي ابوي، عمت عيني صرت تالي وجعني وطحت من شفت المخيم يا ابوي. اخويا وجه ليك انا قوم شلون يا زينب يا زينب. ليش ابو علي ما تقدر؟ ها شنو صار مولاي؟ اقوم شلون خويا يا زينب، وجع ليك وجع ليك وانا حافر فرز مكسور بي يا ابوي. سمعت زينب روحي لها الفداء. خادم تأمرني يا حبيبي. خويا وجع ليك عمت عيني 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 يا ابوي، عمت عيني صرت تالي وجع ليك وطحت من شفت المخيم يا ابوي يا ابوي. انا وجع ليك اقوم شلون يا زينب يا اخوي يا اخوي. وجع ليك وجع ليك وانا حافر فرز مكسور بيا ابويا عمي على الخوان عيني يا ابوي. ايش عبرت زينب؟ تنظر لموقف صعب. ها وين تنظر؟ الى الخيل ترض بصدر الحسين. زينب ايش عبرت؟ ايش نادت بلسان الاخوه؟ قالت ولك مات ولك مات ولك مات يا قاعد طفل جلوع يا ابوي، ولك مات وجرح ينزف على اخواننا على اخواننا على اخواني، ولك ما صحت يا خيل ما بسج ما بسج، صحت يا خيل ما بسج، ولك مات ولك مات يا خيل حسين خيل علوطي يا ابوي. موقف لزينب روح لها الفداء. وين؟ عندما رجع الإمام زين العابدين استقبلته عمته زينب. يا ابن أخي أين كنت يا عم؟ قال الآن فرغت من دفن والد الحسين. زين زينب تضرب الحسين جثة بلا راس، ها؟ وعادة الميت من يندفن يضع رأسه على التراب. زينب ايش عبرت بهالموقف هذا؟ قالت يا دفانة نشدك عن ابوك عن ابوك وقل له عنا وقل له عنا يا صدق بيدك دفنته وجاي مني يا ابوي. يا دفان قل شلون وسدته وسدته ابوك حسين عمه وراس ما عنده. الله اكبر. ها أدري ما يتحمل هذا الغيوب، كلام صعب. روح لها الفداء زينب. عمه على الخوان دعما يا عيون يا ابوي، انشدك عن اخوي عن ابوك وقل له عنها صدق بيدك دفنته وجاي منه من نايم صدق مددت رجلي صدق هلت التراب عليه ضاع الامل يا دفان لا ظلت بعد ظنه يا ابوي. نرجع وين؟ للزهراء روح لها الفداء. وفاقدين الأمهات، طلب من الأخوة أن ننعى الزهراء ونسألكم الدعاء بهالأبيات. أمير المؤمنين عندما غسل الزهراء ايش عبر وش نادى؟ تقول فضة: يا أمير المؤمنين، أنتم تدعوننا للصبر والتبكي. قال: لا تلمي يا فضة، رأيت ضلع من أضلاع الزهراء مكسور. قال: بدنها بدنها مصيبة فاطمة عظام يا أبويا، بدنها وصار البيت مظلم مظلم. بويا بدنها انا حين الغسلت بيد بيد بيد، والله بدلها كسر قلب الكسر ضلع الزكية يا ابوي. وين الحسن واقف؟ الحسين روح لها الفداء، ينظرون لنعش امهم الزهراء وشوف حمله على الاكتاف، ايش عبروا وش نادوا؟ يا شيال يا شيال نعش مردود عنا ردود عنا، وجنازتها على متن ارد اشيلنها يا ابوي، ارد اشيلنها وستها على كيفك زين الجنازة، اريد اذكر تعبها وذاك المجازة. بويا المجازة يما انا حسين انا حسين، يما جاوبين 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 جاوبيني، قلب انكسر ما هزك ونيني يا يما. بالأمس كانوا معي واليوم قد رحلوا.